بلوچستان اسمبلی ءَ تران کنان ءَ میر اسداللہ بلوچ ءَ گوشتگ، بنجاہی ملازمتاں بلوچستان ءِ کوٹہ 6% انت، بلے ایشی ءِ سرا عمل درآمد بوگ ءَ نہ انت۔ کوسٹ گارڈ بلوچستان ءِ مردم نیست، بلوچستان ءَ گوں زوراکی بوگ ءَ انت۔ بلوچستان اسمبلی دیوان ءَ ایم پی اے جعفر آباد عبدالمجید بادینی ءَ وتی دمگ ءِ جان سلامتی جیڑہ ءِ سرا گپ جتا ءُ گوشتگ، منی ضلع ءَ 20 یوسی آں، ایشانی آبادی کساس 26,000 انت ءُ مئے تیوگیں ضلع ءَ 20 یوسی ءَ چہ ایوک ءَ 12 بی ایچ یو آں، ایشاں چہ شش فعال انت ءُ شش غیر فعال انت۔ ہمے وڑا اسمبلی سیشن ءَ صوبائی ہزانگ ءِ وزیر شعیب نوشروانی ءَ آڈٹ رپورٹ 2020-21 پیش کتا۔ اسپیکر بلوچستان اسمبلی عبدالخالق اچکزئی ءَ آڈٹ رپورٹ قائمہ کمیٹی ءِ دست ءَ داتا۔ پشتونخوا ملی عوامی پارٹی ءِ مرکزی ربلکار گل احمد خان یوسفزئی ءَ اخباری بیان ءَ گوشتگ کہ پارٹی چیئرمین ءُ تحریک تحفظ آئین پاکستان ءِ سروک محمود خان اچکزئی ءِ دزگیری حال دروگ انت۔ پارٹی وتی کارکناں ہدایت کنت کہ کجام ہم حال یا تردید ءِ درگت ءَ مرکزی سیکرٹریٹ ءَ گوں رابطہ بہ کن۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءُ سروزیر کے پی کے علی امین گنڈا پور ءِ گند ءُ نند ءِ معاملہ ءِ تردید کنگ بوتگ۔ سروزیر سرفراز بگٹی ءَ اے درگت ءَ گوشتگ کہ منی کے پی کے ءِ سروزیر علی امین گنڈا پور ءَ گوں گند ءُ نند نہ بوتگ۔ آئی ءَ گیش گوشتگ کہ آئی ءَ روڈ بلاک بوگ ءِ سبب ءَ خیبر پختونخوا ہاؤس ءِ روڈ کارمرز کتگ۔ ایشی ءَ پیش رسانکدر ءَ سرفراز بگٹی علی امین گنڈا پور ءِ گند ءُ نند ءِ حال شنگ انت۔ بلوچستان ءِ قومی ءُ صوبائی اسمبلی نشستاں گیشی ءِ واستہ پارلیمنٹیرینز ءِ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ نشستانی گیشی ءِ واستہ قومی اسمبلی ءُ سینیٹ ءَ چہ ترمیمی بل منظور کنگ ءِ سرا تپاک بوتگ۔ قومی ءُ صوبائی اسمبلیاں بلوچستان ءِ نشستانی درگت ءَ پارلیمنٹ ءِ اہمیں دیوان بوتگ۔ دیوان ءَ پیپلز پارٹی، مسلم لیگ نون، بی اے پی، اے این پی، نیشنل پارٹی ءِ راہشون ہم ہوار بوتگ انت۔ اے موہ ءَ نیشنل پارٹی ءِ راہشون جان محمد بلیدی ءَ گوشتگ، سیاسی گلانی تپاک ءَ چہ ترمیمی بل ءَ دوبر قومی اسمبلی ءُ سینیٹ ءَ چہ منظور کنائینگ انت۔ سروزیر بلوچستان ءِ مشیر برائے محکمہ ترقی نسواں ڈاکٹر ربابہ خان بلیدی ءَ چہ صوبائی مشیر برائے قانون نوابزادہ میر زمین خان مگسی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ نوابزادہ میر زرین خان مگسی ءَ ڈاکٹر ربابہ خان بلیدی ءَ ستارہ امتیاز رسگ ءِ سرا مراد بات داتگ۔ نوابزادہ میر زرین خان مگسی ءَ وتی حلقہ ءَ گچین بوتگیں زالبول ءِ گہبودی ءِ واستہ ممکنہ وڑا گام چست کنگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ بلوچستان سول سیکرٹریٹ ءَ آفیسرز ویلفیئر ایسوسی ایشن ءِ نیمگ ءَ بی ایس ایس آفیسرانی جنرل باڈی دیوان بوتگ۔ دیوان ءَ آفیسراں وتی وتی تجاویز پیش کتگ انت۔ آفیسراں گوشتگ، گوستگیں بازیں روچ ءَ سیکرٹریٹ ءِ ملازم وتی حقانی ہاترا زہرشانی کنگ ءَ انت، بلے سرکار ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ قومی اسمبلی اسپیکر سردار ایاز صادق ءَ گوشتگ، دزگیریں پی ٹی I ءِ باسکانی پروٹیکشن آرڈر شنگ کتگ انت۔ ایاز صادق ءَ درستیں سیاسی گلانی سروک اسپیکر چیمبر ءَ طلب کتگ انت۔ اے درگت ءَ اسپیکر ایاز صادق ءَ آئی جی اسلام آباد طلب کتگ، دزگیریانی سرا برانزشانی درشان کتگ۔ آئی جی ءَ فرمان داتگ کہ ہچ باسک پارلیمنٹ لاجز ءُ پارلیمنٹ ہاؤس ءَ دزگیر کنگ نہ بیت۔ پشتونخوا ملی عوامی پارٹی ءِ چیئرمین محمود خان اچکزئی ءَ گوشتگ، جمہوری ءُ در جمہوری قوتانی جنگ نوں پدر بوتگ۔ جمہوری ءُ در جمہوری مردمانی جنگ پیسرا چہ برجاہ بوتگ۔ جمہوری ءُ در جمہوری قوتانی جنگ ءَ ما جمہوری صفاں اوشت ایں۔ ما پاکستان ءِ آئین ءِ دفاع ءِ سوگند زرتگ۔ دیمپانی وزیر ءُ نون لیگ ءِ راہشون خواجہ آصف ءَ گوشتگ، شما وہدے گوش ئے کہ خان نہ بیت، گڑا پاکستان نہ بیت، گڑا چے ری ایکشن کئیت؟ اے وڑیں گپ دکیں ری ایکشن ءَ جواز فراہم کن، دکیں عمل پیسریگیں ری ایکشن انت۔ پیری پاکستان ءِ وجود ءُ فیڈریشن چیلنج کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ قومی اسمبلی باسک علی محمد خان ءَ گوشتگ، 9 مئی ءَ ہرچے بوتا آ غلط بوتا، بلے ہرچے زی شپ بوتا آ جمہوریت ءِ 9 مئی بوتا۔ مئے باسکاں پناہ زرتا ءُ پارلیمنٹ ءَ چیر بوتگاں۔ مسیت ءَ ہم باسکاں پناہ نہ زرتا۔ آ نقاب پوش کئے بوتگاں، آ کہ ایوان ءَ پترتگاں ءُ مئے ارکان چست کتگ برتگاں۔ پیپلز پارٹی ءِ سینئر راہشون نوید قمر ءَ گوشتگ، پارلیمنٹ سرا ہر کجا چہ ارش بہ بی، مارا اوشتگ لوٹی ءُ ما چشیں ہچ کاروائی ءِ ہمراہی نہ کنیں۔ زیکیں ویل پارلیمنٹ ءِ سرا باز سنجیدہ ارش ءِ۔ پارلیمنٹ ءِ توکا اتکگ ارکان دزگیر کتگاں، دگہ چے پش کپتا؟ باندا شمارا ہم ہمدا چہ دزگیر کناں۔ ضلع لسبیلہ ءَ پولیس ءَ بھرتی ءِ واستہ امیدوارانی تاچینگ ءِ مرحلہ ءَ بی آر سی کالج اوتھل ءَ ریس بوتا۔ صبح 7 ءِ جاہ ءَ مردیں امیدوار ساعت 10 ءَ، زالبول امیدوار 11 ءَ تاچینگ بوتگاں۔ چہ ایشی ءَ بازیں امیدوارے بے ہوش بوتا۔ ایس ایس پی لسبیلہ صبح ءِ ساعت 7 ءِ جاہ ءَ 10:30 ءَ سر بوتا۔ ریس ءَ کساس 1000 امیدواراں بہر زرتگ۔ زالبول ءَ ہوار 505 امیدوار سوبمند بوتگاں۔ شہداد کوٹ ءَ مہلوک ءِ واستہ سفری آسراتی ءِ جیڑہ گیش گیوار نہ بوتا۔ گوستگیں بازیں سال گوزگ ءَ پد بلے شہداد کوٹ ءَ ریلوے اسٹیشن بحال نہ بوتا۔ ریلوے اسٹیشن ءَ ہوار ریلوے ٹریک ءِ سرا قبضہ مافیا ءِ نیمگ ءَ قبضہ کنگ بوتا۔ نوں ریلوے ٹریک ءِ جند بیگواہ انت۔ پی ٹی I ءِ راہشون شعیب شاہین ءَ گوشتگ، من مزنیں ناشرکاری آں، پمیشکا منا سی آئی اے ءَ دزگیر کتا۔ بندات ءَ منا رمنا ایر کنگ ءُ پدا سی آئی اے ءَ برگ بوتا۔ پی ٹی I ءِ دزگیر کتگیں درستیں باسک سی آئی اے ءَ برگ بوتگاں۔ توشہ خانہ ریفرنس ءَ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءَ نیب ءِ عدالتی دائرہ اختیار چیلنج کتا۔ اسلام آباد ءِ احتساب آمدگس ءَ آصف زرداری، نواز شریف ءُ یوسف رضا گیلانی ءِ ہلاف توشہ خانہ گاڑیانی ریفرنس گوش داشتا۔ یوسف رضا گیلانی ءِ وکیل ءَ گوشتگ، نیب ترامیم بحال بوگ ءَ پد احتساب آمدگس ءُ نیب ءِ دائرہ اختیار ہلاس بوتا۔ سپریم کورٹ آف پاکستان ءَ مارگلہ ہل ءِ سرا جوڑ بوتگیں نامداریں ریسٹورنٹ ءَ دیر کنگ ءُ کیپٹل ڈیولپمنٹ اتھارٹی ءَ نیوی گولف کلب ءِ قبضہ زورگ ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ حکم برقرار ایر کنان ءَ دوبر چاری ءِ درخواست رد کتا۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، اے وتی لیڈر ءَ رہا کنگ ءَ بوتگاں ءُ وت دزگیر کنگ بوتگاں۔ آیاں سیاست ءِ تہا ردیں روایات ہوار کتگاں۔ گوست ءَ کسٹوڈین آف ہاؤس ءِ جاہ ءَ پروٹیکشن آرڈر شنگ کنگ ءِ کڈنی مزن وزیر ہاؤس ءِ نیمگ ءَ چہ اتکا بوتا۔ پی ٹی I ءِ نیمگ ءَ چہ آرمی ایکٹ ءُ آفیشل سیکرٹ ایکٹ ترامیم ءِ ہلاف درخواست واتر زورگ بوتا۔ پشاور ہائی کورٹ ءَ چیف جسٹس اشتیاق ابراہیم ءُ جسٹس وقار احمد ءَ ہوار دو باسکی بینچ ءَ آرمی ایکٹ ءُ آفیشل سیکرٹ ایکٹ ترامیم ءِ ہلاف درخواست ءِ سرا کیس گوش داشتا۔